ئەمدىلىكتە بارچىدەت خانىم توغرىسىدا گەپ قىلايلى. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 10-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بارچىلەت خانىم ئۈرۈمچىگە بارىدۇ، شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بارىدۇ. بەلكى جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان تەييارلىق قىلىپ بولدى. بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن قارشى ئالىمىز دەپسىزغۇ. قارشى ئالىمەن دېگىنىڭىز بويىچە بىز ئۇيغۇر تەلەپ قىلىمىزكى، جازا لاگېرىنى بىكار قىلىش ۋاقتى كەلدى. قانداق ۋاقىت كەلدى؟ رەئىس شى جىنپىڭ، ۋاڭ يى ئەپەندى، ھازىر تور بەتلىرىدىكى گەپ-سۆزلەرگە قارىسىڭىز، پات ئارىدا روسىيە ئۇكرائىنادا ئەسكەر چېكىندۈرىدۇ، دېدى. بىز ھەم سىزنىڭ ئۇيغۇرىستاندىن ئەسكەر چېكىندۈرۈشىڭىزنى ئۈمىد قىلىمىز ۋە تەلەپ قىلىمىز. بۇ ئىككىسى بىر لىنىيەدە، بۇ پىكىر شۇنداق تۇرۇپ تۇرسۇن. قارشى ئالىدىكەنسىز، قارشى ئالغۇدەك ئىشنى قىلىڭ. مېنىڭ تەلىپىم، شەخسەن مېنىڭ تەلىپىم ئارتۇق ئەمەس. جازا لاگېرىنى بىكار قىلىسىز، پۈتۈن ئۇيغۇرلارنى، جازا لاگېرىدىكى پۈتۈن ئۇيغۇرلارنى قويۇپ بېرىسىز، 2 مىليون ئۇيغۇرنى ئىچكىرى خىتايدىن قايتۇرۇپ كېلىسىز. ئۆلگەن بولسا ئۆلۈكىنىڭ، تىرىك بولسا تىرىكىنىڭ سانىنى، خەۋىرىنى بېرىسىز جۇڭنەنخەي. مېنىڭ تەلەپلىرىم ئاددىي دېگىنىم، سىز بىرىنچى بولۇپ مىچېل بارچېلېت خانىمنى قارشى ئالىمەن دېدىڭىز، شۇنىڭغا يارىشا بىرىنچى بولۇپ ئوقۇتقۇچى، ئۇيغۇرنىڭ شائىرى قاسىم سىدىقنى، غۇلجا دادامتۇ يېزىلىق ئوتتۇرا مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى قاسىم سىدىقنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز. ۋاڭ يى ئەپەندى. ئىككىنچى بولۇپ، ئاقسۇ ۋىلايەتلىك بىرىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ سابىق شاۋجاڭى، سابىق مۇدىرى ئەخەت ئاماننى تۈرمىدىن قويۇپ بېرىسىز، ۋاڭ يى ئەپەندى. ئۈچىنچى بولۇپ، قەشقەر ئۇيغۇر نەشرىياتى ئەدەبىيات بۆلۈمىنىڭ تەھرىرى چىمەنگۈل، ئۇيغۇرنىڭ شائىرى، رومانتىك شائىرى چىمەنگۈل ئاۋۇتنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز، ۋاڭ يى ئەپەندى. شۇ ئىشخانىدا بىللە ئىشلەيدىغان مەمەتجان ئابلىزنى، بۆرىيار، قەلەم ئىسمى بۆرىيارنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز، ۋاڭ يى ئەپەندى. بۇلار مېنىڭ ئوقۇغۇچىلىرىم. مەن تەلەپ قىلىمەن، سىز بۇلارنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز، ۋاڭ يى ئەپەندى. ۋەزىيەتنى مەنلا ئەمەس، سىزمۇ بىلىپ تۇرۇۋاتىسىز، سىزمۇ كۈتۈپ تۇرۇۋاتىسىز، سىزمۇ كۆزىتىپ تۇرۇۋاتىسىز. ۋەزىيەت شۇ يەرگە كېلىۋاتىدۇ، ۋاڭ يى ئەپەندى. بۇلارنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز. شۇنداقلا ئۇيغۇرنىڭ سۆيۈملۈك يازغۇچىسى، شىنجاڭ گېزىتى، ئۆزىڭىزنىڭ گېزىتىنىڭ ئۇيغۇر تىل بۆلۈمىنىڭ تەھرىرى خالىدە ئىسرائىلنى، يازغۇچى، يەنى ئالتۇن كەش رومانىنىڭ ئاپتورى خالىدە ئىسرائىلنى تۈرمىدىن قويۇپ بېرىسىز، ۋاڭ يى ئەپەندى. جۇڭنەنخەي ئەپەندى، بۇ مېنىڭ تەلەپلىرىم. ئەمدىلىكتە تۆۋەندە يەنە سىلەرگە مۇھاكىمە ۋەزىيەت. مەسىلەن، ۋاڭ يى ئەپەندى نېمە دەپتۇ؟ ميۇنخېندا ئېكران يىغىنىدا، 59-نۆۋەتلىك يىغىنمۇ؟ ئېكران يىغىنىدا سۆزلىگەن نېمە دەپتۇ؟ بەزى مىچېل بارچېلېت خانىمنىڭ شەخسىي ئارزۇلىرىنى ھۆرمەت قىلىمىز. بۇ قېتىم زىيارەتتە بىر تەرەپلىمىلىك يۈز بەرمەسلىكى، يەنى جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە قانۇن بەلگىلىمىلىرى ھۆرمەت قىلىنىشى كېرەك، دېيىلىپتۇ. بىز تۆۋەندە ۋەزىيەت ۋە مۇھاكىمە بۇ توغرىدا توختىلىمىز.